اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي. وفاقي وزيرن چيو آهي ته ڀارت جي پروپيگينڊا آپريشن کي وائکو ڪري ڇڏيو آهي، آپريشن سنڌور جي ناڪامي کانپوء ڀارت واڙائپ جو شڪار ٿي ويو آهي، ڀارت تي واضح ڪرڻ چاهيون ٿا ته پاڪستان جا ادارا چوڪس آهن. عطا تارڙ ۽ طلال چوڌري گڏيل پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته ڀارت اعجاز ملاح نالي مهاڻي کي سيپٽمبر ۾ گرفتار ڪيو، ڀارتي انٽيليجنس اعجاز ملاح کي ٽاسڪ ڏئي پاڪستان واپس اماڻيو، اعجاز ملاح کي پاڪستاني فوج رينجرز جون ورديون ۽ موبائل سمون ۽ بل آڻڻ جي هدايت ڪئي وئي، گرفتاري تي اعجاز ملاح سموري حقيقت جو اعتراف ڪيو آهي، ڀارت جي هر مهم کي ناڪام بڻائي ڇڏينداسين. صدر آصف علي زرداري چيو آهي ته والاريل ڪشمير ڀارتي جبر جو شڪار آهي، ڀارت ۾ مسلمانن سان ظلم جي بازار گرم آهي، گلگت بلتستان جي عوام جي بهادري کي وساري نٿو سگهجي، گلگت جي آزادي جي جنگ ۾ شهيد ٿيلن کي سلام پيش ڪريان ٿو. گلگت بلتستان جي آزادي جي تقريب خطاب ڪندي صدر آصف علي زرداري وڌيڪ چيو آهي ته گلگت بلتستان جي پنهنجي ايئر لائن ۽ هر وادي ۾ اسڪول هجڻ گهرجي، سي پيڪ سان خطي ۾ ترقي جا نوان رستا کلندا. افغان پناهگيرن جي واپسيء لاء تورخم بارڊر 20 ڏينهن بعد کوليو ويو. سوين افغان شهري پنهنجي ملڪ واپسيء لاء تورخم سرحد وٽ پهچي ويا. اختيارين جو چوڻ آهي ته تورخم بارڊر ٻه طرفي واپار لاء بدستور بند رهندو. پنجاب حڪومت پاران غيرقانوني رهندڙ پرڏيهين جي مدد ڪندڙن خلاف ڪارروائي جو فيصلو، غير ملڪي شهرين جي سهولتڪاري يا مدد ڪندڙن کي سخت سزا ڏني ويندي. وزيراعليٰ پنجاب مريم نواز جي صدارت هيٺ امن امان بابت ٿيل اجلاس ۾ فيصلو، وزيراعليٰ مريم نواز چيو آهي ته فتنو پکيڙيندڙن ۽ انتهاپسندن سوچ وارن عنصرن کانسواء ڪنهن به مذهبي حمايت تي ڪا به پابندي ناهي. سنڌ بار ڪائونسل جي ميمبرن جي چونڊ لاء پولنگ جو عمل جاري، سڄي سنڌ ۾ 33 سيٽن تي مجموعي طور 160 اميدوار ميدان ۾ لٿل، پولنگ شام 5 وڳي تائين جاري رهندي. 39,000 کان وڌيڪ وڪيل ووٽ جو حق استعمال ڪندا. ڪراچي جي 16 سيٽن تي 101 ۽ حيدرآباد جي 5 سيٽن تي 25 اميدوارن وچ ۾ مقابلو. وفاقي حڪومت ايندڙ 15 ڏينهن لاء پيٽرول اگهن جو اعلان ڪري ڇڏيو. پيٽرول 2 رپيا 43 پئسا ۽ ڊيزل 3 رپيا 2 پئسا مهانگو. پيٽرول جو نئون اگهه 265 رپيا 45 پئسا ۽ ڊيزل جو 278 رپيا 43 پئسا في ليٽر مقرر، نوٽيفڪيشن جاري. خيبرپختونخواهه جي گورنر فيصل ڪريم ڪنڊي چيو آهي ته ڪي پي ڪي کي وفاق جي تعاون جي ضرورت آهي، صوبي جي حڪمران جماعت کي به سنجيده رويو اختيار ڪرڻ گهرجي، ڪي پي ڪي جو امن امان پهرين ترجيح آهي. ميڊيا سان ڳالهائيندي فيصل ڪريم ڪنڊي وڌيڪ چيو آهي ته ڪي پي ڪي ۾ امن ٿيندو ته خوشحالي ايندي، سياحت کي هٿي ملندي، صوبي جي بهتري لاء گڏ ويهڻ لاء تيار آهيون. جيڪب آباد ويجهو خوفناڪ روڊ حادثو، ناري ۽ نينگري سميت ٽي ڄڻا فوت. شمبير شاهه روڊ تي بلوچستان کان ايندڙ تيز رفتار ڪار ڊرائيور جي ڪنٽرول مان نڪري پاڻي سان ڀريل کڏ ۾ ڪري پئي، ٽي ڄڻا موقعي تي ئي فوت، چار زخمي، فوتين جا لاش ۽ زخمين کي ڪڍي اسپتال منتقل ڪيو ويو. شاهپور چاڪر ويجهو پلال سان ڀريل ٽريڪٽر ٽرالي کي باهه، ٻه پورهيت سڙي فوت، ڳوٺ امان الله ڏاهري ڀرسان ٽريڪٽر ٽرالي بجلي جي 11,000 وولٽيج تارن سان ٽڪرائجڻ سبب باهه پکڙجي وئي، 28 ورهين جو صدام ڏاهري ۽ 35 ورهين جو وزير ڀيل موقعي تي ئي سڙي فوت، گلشير ڏاهري، ريحان ڏاهري ۽ ٽريڪٽر ڊرائيور سڙي زخمي ٿي پيا. پورهيت گلشير ڏاهري ڳڻتي جوڳي حالت ۾ نوابشاهه اسپتال منتقل.